هاڻي اوهان کي اپڊيٽ ڪيون پيا سانگهڙ مان بيورو چيف غلام قادر جي رپورٽ مطابق ته سانگهڙ ۾ فاطمه فرٽيلائيزر ڪمپني طرفان ووڻ جي منافع بخش پوک تي سيمينار ٿي گذريو جنهن ۾ فاطمه فرٽيلائيزر ڪمپني جي zonal sales manager south Muhammad Arshad Ashraf, development manager south Abdul Samad Abro, regional sales manager Mashar Mubashim Shahwani صاحب، district sales manager Atiq ur Rehman صاحب، فاطمه فرٽيلائيزر ڪمپني جي technical service officer Mumtaz Ali Soomro, agriculture officer tillers آبادگارن وڏي تعداد ۾ شرڪت ڪئي، seminar ۾ Mumtaz Ali technical officer Mumtaz Ali Soomro ڀاڻ جي بابت آگاهي ڏني جنهن ۾ سر سبز، سر سبز نائٽروفاس، سر سبز ايمونيم نائٽرس، سر سبز يوريا، ڊي اي پي، زميني پي ايڇ بهتري لاء تيزابي اثر وارو ڀاڻ سر سبز نائٽروفاس آهي. ڊپلومينٽ مئنيجر عبدالصمد ابڙو آبادگارن کي بهتر پيداوار لاء سر سبز ڀاڻن جون خوبيون ٻڌايون. ريجنل سيلز مئنيجر مشر مشر مبش آيل آبادگارن جون شڪايتون ٻڌيون تمام دوستن جو شڪريو ادا ڪيو. ضلع صدر فاطمه فرٽيلائز ڪمپني جي ووڻن جي سيمينار کي منعقد ڪرڻ جو شڪريو ادا ڪيو. ڊائريڪٽر زراعت جن مختلف ڄاڻ ڏني.